Just be yourself, let the others see who real you are. Don't try to be another one more than you are. Don't try to fight against the wind, and never try to fight against the highest waves of the ocean. Just be yourself, and everyone will see who really you are. I'm not coming from the country of wisdom. I'm not coming from the land of wise men. I'm here to awake you, to make you see what is happening all around you. I know you're stone-headed. You don't want to understand. You want to keep on living our lies. Yeah, lying, lying, lying till you believe your lies. Land of lies is where you live and where you exist. I'm not here to teach lies. I'm not here to teach anything that never exists before. I'm not here to give promises. No, my friend, I'm not here for anything. I'm not an analyst. I'm not a philosopher. I'm not an artist. And I'm not a singer. I'm just here, going back to history. Maybe we'll understand. Maybe we'll touch the sand. Maybe we'll turn all around. I'm from Morocco. I think you know perfectly what it does mean. Morocco, land of 1,300 years and more. And now you try to make it into the ground. You never succeed. Just look around you. I know you have a nose, and you can't look more and farther than you lose. Lose and lose. I want you to lose reason in a season. You can't look farther than your nose. You're not an elephant, but you talk every day about nose. I explain to you now that I'm here to wake you. You're living in darkness. You are living in wrong dreams. And I'm your nightmare. Yeah, your nightmare. You get shiver of my sound. You don't wanna hear me, cause you know I tell the truth. All my talks destroy your beliefs. And you lose your self-control. I'm from Morocco. So lovely kingdom. Lovely people, lovely king. Moroccan nation. In this world, this only one. Not two or three, like you say. Only one land. Moroccan kingdom. Yeah, wake up, wake up, and change
your language style. Wake up, wake up. You're still sleeping on the floor with no bed, with no food, no water. Sorry is on you and you under your feet. And you see that we are living bad. It's better to be man than to be slave of soldiers' boots. Wake up, and try to listen, hear the truth. You are going wrong. Je vous remercie beaucoup. كنشكركم بزاف على التفاعل وبزاف كيقولوا لي واش ما يهتيش سا سي دي بليزير سا سا ني مي فاتيك با pourquoi je vais me fatiguer alors que je prends tellement de plaisir hein كندق قبل لا فيريتي moi quand je sonne quand je touche la cloche c'est la cloche de la vérité سمع سمع هادو الكذبه الكبيره سمع سمع اش كيقولوا ولكن غيديروا لي الدروا دوتور عاجل وبالفيديو شاهد واسمع لحظة إعلان تأهل الجزائر الآن رسميا في التلفزيون على نشرة الثامنة والفيفا تغلق الملف ومبروك للجزائر لنتابع التفاصيل دابا هذاك صاحبنا اللي مشى لاكاف ما دواش كاع على على قاسما بني قاسما وبالماضي دواء على البوليزاريو وشو الاخبار اللي كيروجوا وبعد يديروا اشهار بالقدس اولا واذا كنت من انصار القضيه الفلسطينيه وتدعم اخواننا في فلسطين فاضغط اعجاب للفيديو وعطروا البيع والشراء مباشره البيع والشراء مباشره بقضيه القدس فاضغط اسمع حتى شي واحد عندنا هنا كيديروها ماشي مشكل اسمع اولا واذا كنت من انصار القضيه الفلسطينيه وتدعم اخواننا في فلسطين ما غاديش يهضروا على القدس فاضغط اعجاب للفيديو وعطروا افواهكم بالصلاه على نبينا حتى يصلوا على النبي باش يكذبوا في تصفيه كاس العالم دابا كيدويو على القدس يدويو على الدين ويدويو على صلاه النبي والله وكذا وكذا باش غادي يجيبوا لك كذبه انت عاود من الاول هادو ماشي دي زاناليز كريسيس فاضغط اعجاب للفيديو وعطروا افواهكم بالصلاه على نبينا. ما تعرضت له الجزائر في تصفيات كاس العالم هذه السنه فاق حدود الظلم ودموع ابطال الجزائر ابكت الحجر والعالم باسره اعلن الحداد والتضامن مع المنتخب الجزائري ضحيه الظلم. ولكن الله تعالى سميع بصير وسرعان ما انصف هذا المنتخب المسلم. تم الاعلان رسميا على وسائل الاعلام الاجنبيه وفي نشره الثامنه السويسريه عن اكبر مفاجاه كان ينتظرها الجزائريون. وجاء في النشره ان الفيفا اجرت عشيه اليوم اجتماع طارئ واعادت النظر في ملف مباراه الجزائر والكاميرون وتم طرد منتخب من كاس العالم خلال هذا الاجتماع وتاهل منتخب والمنتخب المطرود وحسب الدلائل المتوفره فهو الكاميرون وبهذا يبقى المنتخب المتاهل الان هو الجزائر وبالاخص ان الجميع يتفق على ان الجزائر ستتاهل للمونديال مثل الصحفي عارف مشاكري وغيره والاجتماع انتهى الان والفيفا اغلقت الملف وسلمت بيان كامل للجزائر وستعلن عنه وسائل الاعلام الجزائريه خلال الساعات القليله المقبله وباذن الله كلنا متفائلين فالله لن يضيع حق المظلوم عرفتي هاد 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 الهضره هادي ملي كتشوف هاد القناه وعندها واش غادي نقول لكم الالاف ديال لي زابوني انكرويابل انكريديبل انكريديبل واتس الناس كيبغيو الكذوب الناس كيبغيو الكذوب اسيدي تاهلتو مشى فيها قاسما دونك هادو غير اخبار الواتساب ولكن كيتعرضوا للسينيال نحاولوا يتعرضوا السينيال و ديكلاسيون دو دوتور هذا تحليل ديال صديقنا كنا دوينا عليه هناك موضوع
أريد التحدث عنه. الجزائر وميليشيا حزب الله. العلاقة بين الجزائر وبين لبنان شفنا خلال الساعات الماضية ربما هذه العلاقة تأخذ منحنى معين يرتبط بزيارة مرتقبة لميشيل عون رئيس جمهورية حزب الله في لبنان إلى الجزائر. مع العلم ميشيل عون لا يحظى الآن لا باستقبال حكام الخليج ولا باستقبال أي رئيس، ما حدا معبره لميشيل عون وما حدا ملفيه. الرئيس الجزائري عبد المجيد تبون قرر يستقبل ميشيل عون، هيك الأخبار بتقول. بنفس الوقت في تواصل بين الجزائر وبين ميليشيا حزب الله، وهذا التواصل عم بيصير غريب. يعني ترحيب الجزائر من فترة بإسماعيل هنية وجيبته على افتتاح ألعاب البحر الأبيض المتوسط في وهران، واعتبار إسماعيل هنية ضيف دولة، وجمعوا يعني كما يقال عبد المجيد تبون مع محمود عباس أبو مازن، وكأنه يعني مساواة بين الشرعية الفلسطينية وبين ميليشيا تابعة لإيران. طيب مواقف هذا الميليشياوي إسماعيل هنية مع إيران، وهو علم وعلم حركة حماس عم ينحط وراء المتحدث الرسمي باسم الحرس الثوري الإرهابي في إيران، وبيجي عبد المجيد تبون رئيس الجزائر بيجيب لك إسماعيل هنية وبيتعامل معه كزعيم وطني لإسماعيل هنية. فوق كل هيك في أخبار بتقول إنه ميليشيا حزب الله اللبنانية الإيرانية وفد منها يزور الجزائر ويلتقي بضباط من الحرس الثوري الإرهابي في الجزائر. فالحقيقة يعني إذا كان الرئيس الجزائري عبد المجيد تبون ينتقد التطبيع وشايل قصة يعني هاي الشعارات تبعت إسرائيل وما إسرائيل وغير ذلك، هذا الشيء بيخصه، هذا الشيء بيخصه، لكن التطبيع كمان مع إيران جريمة يا سي تبون. يعني إذا كان الرئيس عبد المجيد تبون بس بينتقد التطبيع مع إسرائيل أو إسرائيل، فترى إسرائيل محتلة بلد عربي ومحتلة أرضين لدولتين عربيتين أخرتين، يعني سوريا ولبنان إذا صح التعبير. ترى إيران محتلة خمس بلدان عربية، خمس بلدان، الأحواز عد على إيدك، اليمن، لبنان، سوريا، العراق، وإذا بدك كمان الجزر الإماراتية. فإيران كمان بلد محتل، فترى التطبيع مع إيران وسخ مثل التطبيع مع إسرائيل إذا اعتبرت التطبيع وسخ يا سي تبون. فالحقيقة أنه يعني مجيد تبون جيت أنت بعد بوتفليقة وبعد هذا الشيء، هالشعارات وهالعنتريات وهالكلامات، ترى والله الجزائريين بحاجة لغير هذا الشيء، الجزائريين بحاجة للعمل، بحاجة لأمور أفضل، مش بحاجة للشعارات وهذا الكلام. فالحقيقة أنه في علاقات اليوم بين الجزائر رسمياً عم تصير مع ميليشيا حزب الله، وهي العلاقات عم تمتد لإيران. هذا شيء خطير وشيء مش منيح، وعم ننبه منه ونوضح كإعلاميين، لازم الجزائر توقف علاقتها بهيك ميليشيات. حرام يعني تصرف تكت طيارة على إسماعيل هنية أو على جماعة حزب الله، ليش؟ شو جايبون هدول؟ حرام صرفها على أي مشروع، على أي مواطن جزائري أشرف وأنظف. شكرا لكم، يتجدد لقاء. Donc c'est clair, hein? C'est clair que le président reçoit les terroristes d'Iran, c'est-à-dire l'Iran, ils خسر عليهم دراهم soldats والشعب فرحان وكيصفق. الرئيس لقى هانية مع أبو مازن ولا عباس، وكيجيب بالملاير كيخسر عليهم وكيزفتهم، كيزفتهم طيارة خاصة باش تجيبهم، وعاد المبيت والشعب كيعمر الماء بالبوادز، كيقلب على الماء في الجيريكو، وكيزفت بالطوش يتعالج فين وفين كل بلاصة، وبالطوش بعدا أصلا بالطوش تاهو لقاو فيه السيدة، فيه السيدة طالعة يوم والو السيدة، وزاد واحد البلاصة طارت ليه من هنايا مع بلاد البندير، ما عندوش المناعة، ما عندوش المناعة. جو بونس كيلي موغ، جو بونس غير ما نعرفش كيفاش القضية ديالو، صافي ما فهمتش كيفاش القضية. دونك حنا دابا ديما كنقول لكم شتي هنا عم قصر معاكم، انا راه ما جو مو بريزونت با كوم اناليست ولا كوم جورناليست ولا كوم ارتيست، لا ولا كوم جو سوي ان اوم ليبر مطلوق، داكشي اللي جاني نقولو سون ريان بريباري، ولكن جو باس لي ميساج. دونك سا نا با مارشي بور لالجيري، بغاو يدخلو
سميتو بوليزاريو، داك الشيء مورق، بغاو يدخلوا بوليزاريو. قال لك حيت داخله في الاتحاد الافريقي خاصها تدخل حتى في الكره، كيخربقوا لي ان الى هاد الاطروحه دازت غتولي الكاف تولي فيها واحد 100 واحد 100 دوله. البوليزاريو انا نقول للجزائريين زعما كتحلموا فريمون انكم تاخذوا واحد الشبير من المغرب، هذاك راه مغرب ماشي صحراء، فريمون فوزات سور كو فوزالي بروندر ان متر. ان سي با سولمون لو روا، لو روا اللي في افيك لو بوبل، لو بوبل افيك لو روا. شعب كامل دابا متشبد، دابا ما تهضروا دابا، ياك ما حسبتوا ايامات اللي كانوا الخوانه هنايا الشراكيين الاسلاماويين المزورين، الشراكيين المزورين كنتو ديروا في يديكم باش تقلبوا النظام الملكي باي وجه كان، ماشي مشكل ديك الساعه. ها سي فيني، ها سي با لا بان دو غيبي، راكم تخسروا فلوسكم في فابور. انا كنبه الجزائريين، كتقول لي الا وركتي عليه جوجل يطلع لك الدرابو بوليزاريو، بيان سير يطلع لي الدرابو بوليزاريو باسكو سي لالجيري كي اكتيفي لي ويكيبيديا ودايره معرفاه في جوجل. حتى انا دير ابراهيمي يطلع لك ابراهيمي كذا وكذا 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 وكذا، تركو جي دوني مي رونسينيومون كيطلعوا. وانت كذلك تي انستالي لو درابو اللي صوبتيه من علم فلسطين ودرتي فيه العلامه ديال الكاغداش ديال الكراغله، درتي فيه كرواسون ونجمه ديال تركيا اللي عندك في الاعلام ديال الجزائر، ني بلوس ني موان، ني بلوس ني موان. سي ان درابو باليستينيان افيك لو درابو الجيريان اللي من لوريجين ترك، سوف كي لي كي كي لي فيغ اي بلون. دونك اتس نو يوز تو كيب اون لاين، سي با لا بان تكمل عليا بالكذوب ديالك. نشوفوا الشهاده ديالك. موقف الجزائر وقلت لها الجزائر طبعا، لان الجزائر ضمن المعسكر الشيوعي الذي تنتمي اليه الصين وروسيا، لابد من تسجيل موقف، لابد من تسجيل موقف. المشكله انه سجل الجزائر مع الجيران ومع العرب ومع المسلمين مخزي، يعني مخزي جدا. يعني انت كجزائري تاتي بكل وقاحه، انا طبعا اتكلم عن وزير الخارجيه وليس عن الانسان الجزائري الذي مكانه هنا على العين والراس، الاخ الجزائري المواطن العادي. يعني انت تجي تقول لي انا كجزائر حريص على وحده الصين وسلامه اراضيها، بينما انت تسعى الى تمزيق المغرب وتشتيت اراضيها وتمزيق اراضيها وفصل صحرائها عن مغربها وفصل المغرب عن صحرائه بكل سنين. ما تستحوا، ما تخجلوا، حد يقول لي سياسه. سياسة ايش؟ هذه نذالة يا جماعة، هذه نذالة وهذه نجاسة وقلة حياة. انك صار لك سنين سنين وانت تنخر تنخر وتدغدغ وهنية وتندف والصحراء وتدعم لي البوليزاري وتدعم الجن وتدعم العفاريت وتريد انت تقسم هذا المغرب قسام، وبعدين تجي تقول لي انا حريص على وحدة الصين. ما هو ما هو هذا الوضع الشاذ الذي ممكن أن نفهمه؟ كيف نفهم هذا الوضع يا أخواننا في الجزائر؟ أفهم واحد منكم وأدرى واحد منكم الذي سيأتي من الشيات حق النظام الجزائري أنه سيأتي يقول هذه سياسة، هذه سياسة، هذه هي السياسة. خاطينا بوليتيك، نحن نتكلم الآن في السياسة ونقيمكم على تصريحاتكم وعلى أفعالكم. عندما تأتي أنت وتقول أنا حريص على وحدة الصين وسلامة أراضيها، بينما تريد أن تفصل المغرب عن صحرائه وتفصل الصحراء عن مغربها وتحاول أن تقسم دولة جارة عندك، لو الأمر بيدك أنت كنظام جزائري لمزقتها وقسمتها وأثرت فيها كل الحروب وكل البلاوي. أعتبر هذا وضع شاذ، وضع شاذ. دابا هما كيظنوا أن الناس ما كتلاحظش هادشي اللي كيديروا مع المغرب. دابا انا كي كندخل، دابا ندخل انا ماشي مشكل، كيدخلوا يسبوني ويعيروني، ما عندي غرض، يدخلوا يسبوا راه كنمحي وكنبلوكي، كان نهار كامل وانا بلوكي، ما باغيش نخليهم يدوروا عندي. دابا اللي كنتسائل انا، دابا ما كانش جزائري واحد كيدخل يتفاوض معاك يتناقش معاك يهضر معاك تقول لي اودي فين كانت هاد البوليزاريو وقتاش تخلقات وقتاش هادي، ما يتناقش معاك. اللي كاع تناقش معاك زعما وشويه يقول لك اودي دوك الناس مظلومين وحنا في الدستور ديالنا في لاشارت ديالنا مساند الشعوب المظلومه. واش نتوما كتساندوا الشعوب المظلومه؟ شحال عدد البوليزاريو اللي جبتهم ديك الساعه؟ كانوا 1000 2000 3000 4000، قلتوا 70000، ياك 70000. نمشيو بهذا الريزونمون انكم نتوما ناس فيكم الانسانيه، لا فيلونتروبي فيكم، ليمانيزم فيكم، داك الشيء، وبغيتوا تساندوا هاد الصحراء وهادو اللي مساكن كيقتلهم القزو المغربي.
إذا لا كانت فيكم الإنسانية، كيفاش تفسر ليا تطردوا 350 ألف في ليلة العيد الكبير في البرد وخلاو الحولي ديالهم معلق على قبال 70 ألف؟ قلتوا 70 ألف، حنا راه ما نقولوا حتى 7000، حنا سيبوزيو 70 ألف. طردوا 350 ألف على قبال 70 ألف، طردتوهم ونزعتوا لهم الممتلكات ديالهم ووليداتهم وريقاتهم وكل شيء، زفتوهم حفاة عراة كما كان عطاكم التوصية المجرم ديال مدينة توفيق. وحتى بوتفليقة، بوتفليقة من اللور كاين العفريت. كومو اكسبليكي سا؟ انت فيك الانسانية وكتدعم الشعوب الضعيفة، واعتبر هذوك الشعوب اللي عندك شعوب ضعيفة، شعوب ما عارفهاش. هذوك المغاربة اللي كانوا في الجزائر ما عارفينش، مشات فرنسا خلاتهم تماك خدامين، ما كانوش يظنوا واحد النهار بلاد مسلمة تقلب عليهم. شافوا الخير مع المسيحيين اللي كيسميهم الكفار، وشافوا الخير والسعادة والاحترام، ومين جاوا المسلمين من نهار اللي جاوهم يسبوهم ويعيروهم الى يوم طردوهم ونزعوا لهم الممتلكات ديالهم. ويجي واحد يدخل عندي يقول لي واش انت ما كتعياش؟ علاش غادي نعيا اخويا انا؟ جو برون دي بليزير. وانتم ما كتعياوش، انتم 60 عام وانتم مقابلين المغرب. يلا بديت، يلا كندير لي شوفمو، مازال ما بديتش، يلا كلكو فولي فولي اشوفمو، مازال ما دخلناش. الكلام ديالنا ما كتبغيوش يدوز باسكو عندكم علم انه رصاصه حمراء عامر بالحقيقه. دي زارغيمون كنسبوش هنا. هذاك اللي كيقول لي سير شوف اختك، روح شوف اختك، ولا دير اختك، اختك في الخليج، اختك في الخليج، حنا ما ندخلش معاك في هذا الاطار، لان ما نقدرش نعير لك انا اختك، ولكن نقدر نفسر لك ان الدعره، النسبه الدعره الجزائريه الاولى في الدول العربيه والدول الافريقيه وثانيه في العالم حسب احصائيات المنظمه المختصه في الميدان. فا شيرشي تي تروف، وماشي شغلنا اصلا كاع، لا جعلها ما تكون كامله با بروبليم. حنا ما حنا كنحترموا حتى هذاك، سي تام ميتي تري زونسيان، بلي زونسيان كو ليمانيتي كاع، موقت الانسانيه الاولى كاع، ماشي شغلنا. ولكن صاحبي باش كي كنهضر معاك، وانا ما كذبش عليكم، انا جي جامي ايتي داكور باش الراجا تجيب دراع من الجيري تجيب اللعابه بور دي ريزون، نفهمكم دي ريزون، انا ماشي شغلي، ولكن انا كونتر تجيب لي اللعاب من الجزائر. بريميرمون اي غادي، بريميرمون هذيك البلاد راه عدوه، وكل ما ياتي منها فهو عدو وهو شر، لا يمكن تعرف لي شنو كاين في راسو. وثاني حاجه، علاش ما كيخليوش الناس اللي حنا كنعرضوا عليهم يجيو؟ ما كيخليو اللعابه يجيو لامري في نفسي يعقوب. وثاني حاجه اللي بغيت نعرف انايا، علاش كيجيبوا اللعابه وحنا عندنا الاكاديمي كترج باللعابه واعدين، وجيب لي لعاب عندنا حنا غادي نكونوه، لان غادي تكون عندنا، لان عندنا البطوله ضعيفه بزاف والهيكله ضعيفه بزاف، التاطير ضعيف بزاف، ما كياخذوا لا لاشان، ما كياخذوا لا بطولات. شكون مسيطر على البطولات الافريقيه؟ المغرب وتونس ومصر. تجيب لي لعاب تقول لي وتسميه الله يجيب، وتقول لي انا جو سوي كونتر سا، انا ما نتفرجش فيها بحال هذا النوع هذا. انا نبغي يجيب يطلع لي جون، يطلع لي جون من عنده، ماشي مشكل ما يديش هذا العام البطوله، يديها العام الجاي ويكون لعابه من بلاده، يكون بلاده. تجيب قد جيب لي الدوله، فين هو هذا القانون؟ جيب لي هاد اللاعب اللي يكون لعب في ليكيب ناسيونال، لعب في ليكيب ناسيونال وكاليفي، ما لعبش حتى لاشان، اللعابه جايبهم غير ندخلهم كيديروا لهم واحد الوثيقة على انهم لعبوا في ليكيب ناسيونال وهما لاعبين، احنا ما كنتبعوش البطوله ديالهم. يقول لك حنا خاطينا بوليتيك، كلشي كيعرف بوليتيك، اللي تهضر معاه يقول لك اخويا اخويا رحنا خويا حنايا خاطينا بوليتيك شويه، يقول لك هذوك الناس مظلومين، هذوك الناس مظلومين، وحنا ما كان حنا خاطينا، هما ما كيطلبوا بارضهم. فين كانوا عمرهم كانوا هما؟ فين عمر كانت شي دوله؟ تا موريتانيا براسها ما كانتش كاينه، الجزائر براسها ما كانتش كاينه، الجزائر براسها ما كانتش كاينه لولا ما تكون فرنسا. ها واحد واحد البوستر درتو في درتو في فيسبوك، داي داي الحسين، داي الحسين، داي الحسين بالواتيق. هات شو هنا بعد شو
هادي هادو جروب ديال ديال اونتر بارونتيز مولاي السلطان العلوي مولاي السلطان. هادي دخلنا عليكم بالله واش كيحسبوا راسهم اذكياء كيغنيو اغاني مغربيه اهازيج مغربيه وكيعتبروا راسهم زعما راه ديالهم راه مقرصنونا. بالعكس هذا راه الغزو الثقافي المغربي لدوله القراقير. الضعف الثقافي ديالهم وضعف التراث غلب عليهم التراث المغربي ودخل غزاهم. هذا راه استعمار ثقافي. يحسبوا راسهم اذكياء انهم خداو لينا التراث ويخرجوا عينيهم. هما هاد لا نوفيل جينيراسيون هاد لا نوفيل جينيراسيون اللي كاينه دابا الكروا فريمون كالتراث ديالهم لان غسلوا لهم ديالهم في التعليم. راه 60 عام ديال لافاج سير وعندك تحسب راه زعما ماشي مخاطرو زعما لا مع عشره. هو قاري على ان داك التراث ماشي مغربي كيبان راه كتخربق عليه كيعتقد على انك انت خديتي ليه التراث هو استرجعو. هاك مامر الويل شتيهم هاهما هاد بجوج كانوا في المغرب هاد شتيهم هاهما بن بلا وبو خروبة هادو هما منهم بدات المدرسة منهم بدات المدرسة وبقات غادية. هلا كليك تمشي ندير لا ليميير ندير لا ليميير باسكو اي لاف تو سي يو هنا يا شوف خالد نزار قايد صالح شوف هادو هما شوف شو كي دايرين ما شاء الله شتيهم ما كاش على من تسلم محمد بوم ديال الملقب بالتوفيق سعد شنقريحه خالد نزار حسين بولحية عبد العزيز مجاهد علول الحج جبار منا ناصر وفريد هادو شوف هادو قتلوا البشر قتلوا البشر ومازال كيهضروا عليهم كيعبدوهم. درت هذاك البوست هذا الى بان لكم هذا الحسين كيقولوا الباشا هو الحسين الداي الحسين الداي حسين الداي هذا اللبسه هي الورث اللي ورثته الجزائر هذه هي اللبسه شتيه الحسين الداي هذا هو اللي باع الجزائر وهي الوثيقه وثيقه البيع شتيها 1830 جويي 1830 الوثيقه ها هي هذه شو ما كتبانش هاد الوثيقه هذه ابا دابا نبوستي لكم هاد لو ليان تشوفوه الوثيقه كتقول كلارمون وهاد الشيء دوفون او كون دوفون الجي لو 5 جويي 1830 صور تبعت الجزائر لو 5 جويي وعطوها لو ريفيروندوم لا ليبرتي لو 5 جويي 1830 راه فيها كلشي. دابا لي زارشيف اللي كاينين Le Maroc est un très beau pays, les Marocains sont des gens très sympathiques. Le Maroc est une vraie nation, l'Algérie n'existe pas, l'Algérie c'est un entre-deux, c'est un n'importe quoi. Regardez l'utopie que j'ai faite, l'Uchronie que j'ai faite sur l'Algérie, la guerre d'Algérie, où j'explique qu'il fallait couper l'Algérie en morceaux. Le Maroc c'est une vraie civilisation, visiter les villes impériales, Meknès, Fès... Marrakech et enfin, la quatrième c'est Meknès. La Boukharana. Marrakech, Meknès, Rabat et Fès, voilà les quatre. Donc, كل شيء المواضيع كل شيء يقول لك ان اكزيستي با واليوم هما تصور دابا جي في ريبيتي لا ميم شوز اتونسيون نعاود نفس القضيه لان هما راه هادشي ما كيبغيوهاش هما Une fausse couche française qui date depuis le 5 juillet jusqu'à nos jours. 60 ou 61 ans.
جيسكا بريزون ستين عبكي اسييو بور انتيري باش يدفنو دولة بالأمة ديالها عندها 1300 سنة وما يزيد. الدول كلها كتحترم تاريخ المغرب. حنا عارفين أن المغرب دوز استعمار دوز كل شيء، كي جبدونا اليوتي ديما اليوتي فهمناه قلنا لهم اودي اليوتي إلى مودرنيزي إلى مودرنيزي لو ماروك افيك لاكور ديال لو سلطان. سيرو قراو قراو لو باكت لاكور دي سلطان دي ماروك افيك اليوتي شنو باغا يديرو كوم لو بور كوم لارمي كوم لي فيل كوم بزاف د الأمور لي داروها افيك ان لاكور. C'était le protectorat. Qu'il y ait des intérêts partagés. Ramachi wa saoub le Maghreb wa alqa mkhzanou alqa nidam alqa dakhl li'anna kanou faytina. Huma fatouna bla révolution industrielle, hna wahal waqt kunna faytina, hma wahal waqt fatouna, stafdou min adna w stafdou min andhom, c'est comme ça. La continuité du savoir. Le Maghreb bki. Le Maghreb kaydir partenariat jusqu'à nos jours. Le Maghreb chnou dayer? Dar partenariat donnant gagnant gagnant. Gagnant gagnant. المغرب ما استفدش من لافرونس بحال استفدت الجزائر. لي بوركوا لا سيل ريزون ساهله. لافرونس نيكزيست لارجيري نيكزيستي با لارجيري سيتي لافرونس ولا فرونس عمرها فكرت تخرج، ولكن شافت ان لافونير ما غاديش يكون بخير. داير دابا كتسوفر تسوفري بالحراقه اللي كيحرقوا عندها بالالاف. غاردي دابا حارقين ودايرين الفوضى وباغيين لا لوا دو لا مينوريتي كي سابليك. تصور لو كان لارجيري بقات فرونسيز كون راهم واحدين. ان المونتاليتي كومبليتمون ديفيرون. العقليه الجزائريه ما كانش في العالم كامل. هما كيعتقدوا ان عقليتهم هي الصحيحه، هي الرجوله وهي الثوريه وهي لا غوبال اي تو سا، وما كيحملوش هذا الشيء. ما بغاش يعرفوا انهم غالطين. انا ديك العقليه ما كتاكلش ما كتاكلش. اون فوا توجور سو كي ابوا، عرفتيهم شكون هما؟ نبح نبح وما عندك ما تربح. حنا نو سوم ليجيتيمون بوزيسيون دو ديفونس. اون فابا ساغيتي. دابا تتقول لي زعما تسبني انا غادي نحبس والو، بالعكس جو بخون دي بليزيغ مون امي، والله قسما الا جو بخون دي بليزيغ. او جو رومارسي كاع لي زامي لي كيزيفطو ليا لي كيزيفطو ليا لي زيفطو ليا لي فيديو ولي زوديو كاع الشهادات لي كيجوني. جو في تو باسي زعما الصراحه هي هادي. كاين بزاف الحقيقه، راه ما يمكنش دوز بزاف، راه كيجوني يوميا. هادي ديال إيف سان لوران، راكم عارفين إيف سان لوران راه المغرب، لا فيل كاينه في مراكش. On ne vole rien à personne. Ou les qui se croient intelligents, qui connaissent notre Torah bien, n'a qu'un goût lui-même. Hadak rah c'est le réseau de taqafi maghrébi. D'abord, les amis de TikTok, quand ils ont une conseil, qui veut dire aussi article, mais dire aussi la musique de la Kragna. Qui dit une grande erreur, ça fait vomir. Dire le YY, jib معلومات عن المغرب تاريخية. وتاكومبانيها بهاد الموسيقى هادي، راه صافي سي دلا بوبال سا، سي با دلا ميزيك اصاحبي. فكروا شويه، ولا كديرها باش زعما يشوفوها هما؟ لا، يا دي ماروكان كي اون بوزوان دات انفورمي. كاين مغاربه باغين يعرفوا الحقائق. ايفيتي دير في التيك توك ديالك الموسيقى ديال الكراغله، ايفيتي ما ديرهمش، تخليها صامته كاع الناس تقرا ولا هضر. تخربيق هادي. تا هاد لي مانيير هادشي شوف، النصيحة لصحاب تيك توك اللي كيدخل في هاد الكونسيبت ديال لا سونسيبيليزاسيون، هما اللي باغي يقصر القشب الله يعاونو، اللي باغي يدخل في هاد تيك توك بور سونسيبيليزي لي ماروكان، حاولوا يكون لو كونتوني صغير وما تجيبش شي حاجة أخرى كي ني با ماروكان، الهضرة والمكياج وديك الروينة وديك التحلوين وداكشي ما خدامش. هضر نورمال، هضر نورمال، ديروش بحالهم حنايا. أوني لا شوف، حنا مقصرين، تي با اوبليجي تزير على راسك وخصك تكون مسلم. لا غلط وكلشي با دو بروبليم. انا جو مترومب بليزيوغ فوا، او ليو دو دير 25 سيكل كندير 25 سنه، ولكن المستمع راه عارفني بلي غلط، فلتت لسان. او ليو باش ندير مثلا 25 قرن كنقول 25 سنه وكنعاودها، با دو بروبليم. يا دي فوا كو جو مترومب، ولكن سون كومبلكس. انا راه مارانيش في امتحان، راني برك في القهوه كنهضر، نغلط يصحوني ونصححهم، سي كوم سا. جو سوي توجور لا، توجور لا،
وصراحة باقي كيعطي غير واحد الملاحظة، حتى أنا لاحظت اليوتيوبر ما كيدخلوش يكومونتيو عندي، جي با كومبخي، ما عمري لقيت أباغ أباغ دي فوا نبيل هرباز المرابط اللي كنشوفو دخل عندي كيكومونتي، لي زوطخ جو لي فوا با، و جو فوا ما عنديش مشكلة أنايا، أنا شفت الأبوني عندهم كاملين وكندخل عندهم وكنشجعهم وكنكومونتي وكنعطي دي زيكسبليكاتيف وكنعاون كنديرو، ولكن أنا ما كنشوفش عندي، جي با كومبخي. و جي غوماركي بلي كانت سينيالا من المغرب، كانت سينيالا من المغرب، عارف الجهات اللي كيسينيالو لي كون جو باغ دي سيجي سيريو، كانت سينيالا، أنا كنعرف راسي كي كندير شي موضوع نعرف وقتاش غنسي، كانت سينيالا من القراقير ولكن سوفون من المغرب، على المواضيع اللي كنجيبهم، باسكو الناس باغية تبيع وتشري، باغية تبيع وتشري بفلسطين، باغية تبيع وتشري بالهاشتاغات، وباغية تشري بديك الهضرة خاوية، بلا ما كيعطيو والو، ما كيعطيك حتى شي حاجة، ومخبيين، حنا راه باينين في الواجهة، كنتعرضو للسبان والتهديد وكذا وكذا، كاع ما مسوقين. فهمتي الراجل ماشي لو مال، فهمتي لو مال كاين في المش، سي تان مال، والمشا فو مال، السردي راه مال، الراجل ماشي يسيفي داتخو مال، ان مال خصو يكون راجل، الا كان يدافع على بلادو ينسى المصالح الخاصة ديالو، وينسى لادسنس، وينسى الفلوس، هاد البلاد هادي كتسوى ما عندهاش باش تقارنها بالفلوس، ما تعبرهاش، ما تقدرش تعبرها بالفلوس، دافع على بلادك ولا صورتي شي ريال الله يسهل عليك، ولكن باش دير شي امور باش تاتيري الناس، سيرتو العناوين، لا بلي باغ ديال اليوتيوبر كيديروا عناوين وكتشوف لو كونتوني راه ماشي هو هذاك، راه عيب، سا سابال دو لاغناك دانفورماسيون، النصب، ها النصب في الاخبار باش كيقولوها بالعربيه، لاغناك دو لانفورماسيون، النصب لا دير لك كنتي اتيرون وغادي تهضر، واخا انا ما كندير العنوان، انا هاكا نزروطو، انا كاع ما كندير لا عنوان، وما كنقولكش انا جايب لك تي فو كو جو تابوغ لي نوفيل، ندخل لي سيت ونجيب لك جاع الاخبار ديال العالم، سا كوا راه هذاك القارئ اللي متبعك راه يعرف كاع لي سيت يدخل يقلب على لي نوفيل، بغينا لو كونتاكت هيومان، لا شالور هيومان، ضحك شويه ودير شويه وطلق شويه وكون سبونتاني، ماشي الاخبار وانما وبان اللغه العربيه تبقى مسرح فيها ودير فيها، كيف خصك تفيد تفيد، دخل نورمال، شتي المغرب بلاد الحريات، الحريه اللغويه، غلط بات بروبليم، انت ماشي روبو، ها؟ إذا كنحييكم، هادو ديال الواتساب، جو غيميرسي بوكو ديال الواتساب، وراكم شفتو عاد ديال الواتساب لي زرتو ليا ديال عدة الأمور كتوضح عدة أمور، وشهادة تحية من عند المواطنين المغاربة كي سون انتيغيسي باش يعرفوا لا فيغيتي، أون فا كونتيني. Never stop.